شباب، مشان الصورة اللي نزلتها تبعت الذيبة والجراوة، اجاني 5000 رسالة يا جماعة الخير. راسلني واحد يقول لي بدي شاربه والتحتاني. والله يقول لي بدي شاربه يا جماعة، لك انا اقدر اقرب عليه حتى يشوف شواربه. اقسم بالله العظيم مو طبيعيين انتم. يقول لي بدي شاربه، يقول لي بدي الشارب تبعه. قول له بحشيش في هو له مدري كم له، قال له اثنين باثنين باثنين. خيو بدي الشارب التحتاني تقطع لي اياه. انت بربك انا اقدر اوصل احط وجهي بوجهه حتى اجيب اشترك شواربه. واحد يقول بحشيش اذا في مجال بس اذا تقدر اظفره اليسار تقدر تجيب لي اياه. واحد بده ذيل، وتحاصصم الزلمه، تحاصصم الذيب يا جماعه الخير. شو السالفه؟ واحد يقول ابو حشيش باذانه في 6 شعرات، اذا تقدر توصلهن، اذا تقدر توصلهن بدي شعرتين. يا جماعه انتم مو طبيعيين. ها والله برقم انا اقدر اوصل للذيب حتى اشلع شواربه لو حي عادي، بس ذيب يعني تقدر توصل له. والله بدي انا اقدر احط راسي براسه حتى اطلع لك شو اسمه. اقسم بالله مو طبيعيين انتم. لا والله الله يسامحكم يا اخي. هذا نفس لما واحد فات على حديقة الحيوانات وحط راسه جنب راس الدب. هي نكتة قديمة يعني. فعاد يقول له بعد عن الدب شو مالك؟ قال له شو رح ناكله يعني؟ وهذا نفس الشيء، حط راسك براس الذيب واشتعل الشوارب التحتانية. الله يثبت علينا العقل والدين يا رب العالمين. حبيباتي انتم لا تنسونا من مشاركة ولايك للفيديو حبيباتي.